ڇا توهان جا ٻار اسڪول ۾ پڙهندا آهن؟ اسڪول ۾ جيڪڏهن ڪائي باليوڊ فلم فري ۾ ڏيکارڻ جو آفر هلي رهيو هجي ته توهين ان جو فائدو وٺندا؟ هن آفر جو فائدو وٺڻ جي لاء توهان کي هڪ ليٽر اسڪول کي ڏيڻو پوندو ۽ ان ۾ گهٽ ۾ گهٽ ويهن ٻارن جي پيرنٽس کي سائن ڏيڻي پوندي. ان ليٽر سان سڀني ٻارن کي اها فلم ملٽي پليڪس ۾ فري ۾ ڏيکاري ويندي. آهي نه مزيدار آفر؟ توهان ڇا توهان جا ٻار ئي اهو ليٽر ٺاهي ۽ 20 پيرنٽس کان سائن وٺي اسڪول ۾ ڏيندا تاڪه هو اها فلم فري ۾ ڏسي سگهن. هاڻي ان ڳالهه کي هڪ منٽ سائيڊ ۾ ٿا رکون. اسان جي Indian government N E P policy آندي جنهن ۾ هر هڪ ٻار کي حق ڏنو ويو آهي ڪي هو پنهنجي مدر ٽنگ يعني سنڌي ٻولي اسڪول ۾ سکي سگهي ٿو. هاڻي ان جي لاء ڪرڻو ڇا آهي؟ سيم پروسيجر آهي. هڪ ليٽر لکڻو آهي جنهن ۾ 20 مائٽن کي سائن ڏيڻي آهي ۽ اسڪول کي چوڻو آهي ته اسان جي ٻارن کي سنڌي سيکاريو. قانون مطابق اسڪول کي ٿرڊ لينگويج سنڌي سيکارڻي پوندي ان جي لاء ٽيچرس ۽ ڪتاب به اسڪول ارينج ڪندو. ته ڇا توهان پنهنجي ٻوليء کي زنده رکڻ جي لاء ليٽر سائن ڪندا؟ هي ويڊيو فارورڊ ڪري ٻين سنڌين کان به پڇي وٺو ته ڇا هو ٻارن کي اسڪول ۾ سنڌي سيکارڻ جي لاء ليٽر سائن ڪندا؟